توهان سڀني دوستن کي جمعه مبارڪ هجي. اڪثر ڪري ماڻهو تڪڙ ۾ فيصلا ڪري وٺندا آهن پيار محبت ۾. ڇوڪري ۽ ڇوڪرو ويٺا هيا پوء ته ڇوڪري هن کي چيو تون مون سان ڪيترو پيار ڪندو آهين؟ چي مان توسان ايترو پيار ڪندو آهيان جي اها ڳالهه پڇڻ جي ڪانهي ڪا. مان تنهنجي لاء سر ڏيڻ کان به حاضر آهيان. چي اگر جي مان توکي جي نه ملان ته پوء؟ چي مون کي نه ملندي ته پوء بس پوء مان ڇا ڪندس؟ چي پوء تون خودڪشي ڪونه ڪندين منهنجي لاء؟ چي تنهنجي لاء مان خودڪشي ڪيان ته پوء منهنجو توسان ڪهڙو پيار آ؟ خودڪشي ڪري مان هن دنيا مان ئي هليو وڃان، توکي هن دنيا ۾ اڪيلو ڪري ڇڏي وڃان، پوء اهو منهنجو ڪهڙو پيار آ توسان؟ اگر تون منهنجي مقدر ۾ آهين ته تون مون کي ملندين، اگر مقدر ساٿ نه ڏنو ۽ تون ٻئي جي نصيب ۾ آهين ته پوء به مان پيو جيئندس. سنگت ساٿي مون هر ڪنهن منهن کڻي پنهنجو منهن مٽائي ڇڏيندس. پوء دل جي ڳالهه دل ۾ ئي هوندي ۽ مان پاڻ کي ماريندس ڪونه. انهيء جي ڪري پاڻ کي ڪونه ماريندس، اگر ٿي سگهي ته سڀاڻي توکي ڪي ڏک ملن ٿا ته مان جي هتي هوندس ته ٿي سگهي تنهنجي ڪم اچي وڃان. تنهنجي ڏکن کي مان حل ڪيان. هونء ته جيڪي توکي ڏک ملندا آهن، مون کي اچي ٻڌائيندي آهين ۽ مون وٽ اچي روئندي آهين ۽ پوء تون ڪنهن وٽ روئندينء؟ انهيء ڪري توکي مان ڇڏي ڪونه ويندس. ڀائي هونء مان تنهنجي لاء پنهنجي جان به ڏيندس. منهنجي جسم ۾ جيڪي به اندر پرزا وڌل آهن، اگر توکي کپندا اوڏي مان توکي ڪڍي ڏيندس. تنهنجي ڪري مان مري ويندس، پر خودڪشي نه ڪندس. اهي ڳالهيون ٻڌي ڇوڪري ۽ ڇوڪري جي اکين ۾ پاڻي اچي ويو. چي اگر جي مائٽ منهنجي ٻئي هنڌ ٿا شادي ڪرائين. چي مائٽ تنهنجي اگر ٻئي هنڌ شادي ڪرائيندا ته مان انتظار ڪندس وري به تنهنجو ئي. چي اهو ڪيئن؟ چي جيڪو هڪ ڳوٺ هيو ان ۾ هڪ ڇوڪرو ڇوڪري پيار ڪندا هيا. ڪافي ٽيم انهن ۾ گذري ويو پوء جڏهن هن رشتي جي جو ڳالهه ڪئي ته ان ڇوڪري جي مائٽن چيو ته هي اسان جي ڇوڪري ننڍپڻ ۾ ٻين جي نالي ٿيل آهي. جيئن اڪثر ڪري ٻهراڙي ۾ ٿيندا آهن، ماڻهو ننڍائي ۾ ئي رشتا ڪري ڇڏيندا آهن، جي ٻين جي نالي ٿيل آهي. پوء اتي ڇوڪرو چڪو ته مايوس ٿي ويو ۽ ڇوڪري کي چيائين ڳالهه ٻڌ هي ڪم ڪيئن ٿي ويو؟ چي مان ڇا ڪيان ڀلا هاڻي ننڍپڻ ۾ منهنجو رشتو ٿيل آهي. چي ڀلا مان تون پوء ڀلا ڀڄون؟ چي نه ڀڄنداسين ڪونه، بيهي مقابلو ڪنداسين. هاڻ توکي صبر ڪرڻو پوندو، ڏسون ته ڇا ٿو ٿئي اڳتي اڃا. اڃا منهنجي شادي ته ڪونه ٿي آهي نه، نالي ٿيل آهيان نه. ائين ئي ڪجهه ڏينهن ۾ هنن جا پاڻ ۾ ڪي اهڙا مسئلا ٿي ويا جو هنن چيو ته اسان جو ڇوڪرو بيهي ڪونه ٿو، اسان کي اها ڇوڪري کپي ئي نه، ڇوڪري توهان جي ڀلي ناهي. هن چيو توهان اسان کي پئسا ڀري ڏيو، چڱن مٺن فيصلو ڪيو. هنن پئسا هنن کي ڀري ڏنا. هاڻ هتي ڇوڪري هن کي چيو، ڇوڪري کي چي هاڻ ته ڏس، صبر ڪيوسين ته ان جو ڦل مليو نه اسان کي، ڏس هنن پاڻ ڦٽي ڪيو آهي مون کي. چي ڏاڍو ڀلو ڪم ٿي ويو. هاڻ هي سنڀرن پيا ته رشتي وٺڻ جي لاء جيڪو ته مان پنهنجا مائٽ موڪليان ڇوڪري جي گهر ۽ ڇوڪري به هن کي چيو تون پنهنجا مائٽ موڪل ۽ مان به موقعو ڏسي ۽ پنهنجي امڙ کي ۽ ابي کي مان اها ڳالهه ڪندس ته مون کي ايڏهين ڏيو. هي اڃا سنڀرن پيا ائين ئي ته هنن جا ٻيا هڪڙا مائٽ هيا. اهي اچي نڪتا، هنن رات جو چي مان ڇوڪري اسان کي ڏيو توهان جيڪي پئسا چئو ٿا توهان کي ڏيون ٿا. آخر هنن جا مائٽ هيا ويجها ته هنن اتي ئي رشتو ڏئي ڇڏيو هنن کي مڱڻو ڪري ڇڏيائون. صبح ٿيو جو خبر جو پئي ڇوڪري کي ته ڇوڪري جا طاق نڪري ويا. چي هي ڪهڙو قهر ٿي ويو وري. هڪڙي مصيبت کان جان ڇٽي مٿون وري ٻي مصيبت. ڇوڪري به اتي روئڻ لڳي، چي هاڻي ڇا ٿئي؟ چي هاڻي ڇا واري ڇا ٿئي، هاڻي ڳالهه ٻڌ، هاڻي تون مون سان گڏ ڀڄ. ڇوڪري چيو مان توسان ڀڄڻ ڪانه ته ڀڄان. سڀاڻي ڪو به ماء پيء ائين نه گهرندو ته ڪا اسان کي ڇوڪري ٿئي. اڳي ئي ماڻهو چوندا اسان کي پٽ ٿين، ڇوڪرين کان سڀ ڪو ڀڄي ٿو پيو. اگر مان ڀڄندس ته پيء ماء جو جيڪو پيء جو پٽڪو هليو ويندو، ماء جي پوتي هلي ويندي ۽ سڄي راڄ ۾ بدنامي ٿيندي ۽ هر ماء پيء اها ئي دعا پيا گهرندا ته مالڪ سائين اسان کي ڌيء نه ڏجانء. انهيء ڪري مان ڀڄندس توسان ڪونه، بس جيڪو به آهي منهنجو نصيب آهي. مان تنهنجي نصيب ۾ ناهيان. هتي ڇوڪري چيو ته تنهنجو معنيٰ پيار مون سان ڪونهي ڪو. هن چيو هن چيو منهنجو توسان پيار صفا گهڻو آ پر بس مان به مجبور آهيان. اهي ڳالهيون ڪري هليا ويا. ٻه ٽي ڏينهن ۾ هنن جيڪو ته شادي ڪئي. ان ڇوڪري جي شادي هنن ڪرائي ڇڏي جڏهن هوڏي ته پوء جو ڇوڪري آئي هن ڏي هن کي چيائين ڳالهه ٻڌ هاڻي الوداع اسان جي تنهنجي اڄ مان ٽيم ڪڍي آئي آهيان توسان ملڻ جي لاء. ڇوڪري کي چيائين هاڻي موقعو اٿئي مون سان تون ڀڄ هل ته مان توکي ڀڄائي هلان. چي مان نه ڀڄندس. چي پوء تنهنجي مون سان محبت ئي ڪانهي. چي محبت آهي يا ناهي به اهو ئي آهي. ڇوڪري کي چيائين هاڻي ڳالهه ٻڌ، تون ته مون سان ڪونه ٿي ڀڄين پر مان هاڻي خودڪشي وڃي ڪندوسانء سڀاڻي بس هن دنيا کان ئي هليو ويندوسين. هن چيو تنهنجي مرضي جي تون ڪرين ٿو مان توکي ڇا ڪندس اهو تنهنجو ڪم آهي. هن چيو ڇوڪري کي يعني ڪه تنهنجو مون سان پيار آهي ئي ڪونه ڪونه تڏهن چوين ٿي وڃي ڀلي خودڪشي به ڪر تون وڃي. ڇوڪري اڳتي وڃي وري پوء ڇوڪري موٽي آئي پوئتي اچي هن کي ڀاڪر وجهيون هن کي چيائين تون خودڪشي ڪري هن دنيا مان وڃين ٿو يعني ڪه تون بيوفا ٿي وئين مان ته کڻي مجبور آهيان ۽ هڪڙي منهنجي ڳالهه ياد ڪري ڇڏجانء تون ته هليو ويندين هن دنيا مون اگر ڪڏهن مون کي اگر ڏک ٿا ڏين پنهنجا مائٽ يا پنهنجو مڙس مون کي اگر ڏک ٿو ڏي ته مان ڪنهن کي وڃي اهو ٻڌائيندس جا اگر ڪا به اهڙي منهنجي فرمائش آهي جنهن جي دل ڪڍي ٿي منهنجي منهنجا مائٽ پوري نٿا ڪن اگر تون نه هوندين ته مان ڪنهن کي وڃي چوندس؟ هاڻ تون وڃين ته ڀلي وڃ. ڇوڪري اوڏي مهل روئي ۽ هلي وئي. ڇوڪري چيو ته ڪاوڙ ۾ هيو ڇوڪرو، چي مون تان ڀڄي به ڪونه ٿي، وري چيو ته روئين ٿي، اهو تنهنجو مڪر ئي آهي. ڇوڪري مان وڃي خودڪشي ڪندس. هن جو هڪ دوست اتي رهندو هيو، دوست کي چيائين ڳالهه ٻڌ، سڀاڻي مان خودڪشي ڪندس، بس ڇوڪري اها مون کي ڪونه ملي، اها ئي بيوفا نڪتي. ان دوست جو ڳالهه ٻڌان جنهن ۾ خودڪشي ڪرڻ هلي ته مون کي ٻڌائجانء ضرور. چي ڇا ڪان؟ چي مان ڏسان ته ماڻهو خودڪشي ڪيئن ڪندا آهن. چي ٺيڪ آ. صبح ٿيو اهو ڇوڪرو آيو ٻاهر نڪري اچي رسو ورتائين دڪان مان ان پنهنجي دوست کي سڏ ڪئي چي هلي آ هلون. چي ڪاڏي؟ چي خودڪشي. چي ڪيئن ڪندين؟ چي مان رسو ورتو آ ٻٻر ۾ رسو وجهي وڻ ۾ اتي لٽڪائيندس پاڻ کي ڦاسي ڏيندس. چي ٺيڪ آ بيهه هتي. اهو ڇوڪرو ويو سنگريٽ به وٺي آيو ٻه ٽي ۽ اتان ڪجهه جيڪو سو پاپڙ ورتائين چپس ورتائين. چي هلي آ هاڻي. ويا اتڙي. هن رسو وغيره ٺاهي وڻ ۾ ٺيڪ ڪيو. هاڻي پاڻ وجهڻ وارو هو ڪنڌ ۾ ته ان پنهنجي دوستن کي سڏ ڪيو چي هيڏي آ هيڏي. چي ڇا آهي؟ چي هالي رسو نه وجهه هيڏي اچ هاڻي آخري ملاقات اسان جي تنهنجي. مون سان گڏ ويهه هڪڙو سنگريٽ پي، اي مان اهي ڪجهه وٺي آيو آهيان پاپڙ چپس اهي به کائون، پوء تون وڃي ڦاسي ري. پوء ته لاڳيتو تون مون کان جدا ٿي ويندين، آخري چڪر اهو منهنجو ڪم ڪر. هو لهي آيو هيٺ، اچي ويٺو، سنگريٽ پيئڻ شروع ڪيائين، پاپڙ به کائڻ شروع ڪيائين. هن چيو ڳالهه ٻڌاء تون منهنجو دوست آهين، تون منهنجو تماشو ڏسڻ آيو آهين، مان هتي خودڪشي ٿو ڪيان. چيائين مان تنهنجو دوست آهيان پر هاڻ توکي جو هيء دنيا نٿي وڻي، وڃين ٿو ته هاڻي ماشاء الله ڀلا هاڻي ڪنهن به دوست جي ڳالهه کي ٿوري ٽاربو آهي پر هڪڙي مان توکي ڳالهه ٻڌائي ٿو ڇڏيان. خودڪشي ڪرڻ کان پهريون ٿورو منهنجي ڳالهين تي غور ڪجانء. چي ڪهڙو؟ چيائين تون اتي لٽڪندين، مان تنهنجو لاش لاهيندس. ۽ ٻه ٽي مهينن لاء مان تنهنجي لاء پٽڪا سٽڪا ڪندس، تون منهنجو دوست آن، ڪارا ڪپڙا پائيندس ۽ ماني به نه وڻندي. ۽ تنهنجا ماء پيء جيڪي آهن اهي به روئي روئي آخر بس ڪندا، ٻيو ڇا ڪندا ڀلا؟ انهن جو سهارو ٻيو ڪير آهي پوء؟ تون تائين هنن جو پٽ. يعني ڪو در در جون وتن ڀٽڪيون کائيندا، تنهنجو پيء وتي پوء پنندو. ان ڏک ۽ سورن ۾ هن جي زندگي تباهه ٿي ويندي. تون ته کڻي هليو ويندين، ٺيڪ آهي. ۽ جنهن جي شادي ٿي وئي آهي. سڀاڻي ان کي ڪا تڪليف ان گهر وارا ڏين ٿا، ان جي مٿان ڪو ظلم ٿا ڪن، اگر تون جي هوندين ته توکي اچي ٻڌائيندي، هونء توکي ٻڌائيندي هئي، توکي اچي ٻڌائيندي، تون هن جي ڪم ايندين. مرڻ کان بهتر آهي ته ماڻهو ڪنهن جي ڪم اچي ته ڀلو آهي. ۽ تون مري ويندين، اهو مرڻ به تنهنجو حرام آهي. ڀلا ڪنهن ٻڌائي اچي ڀلا مجنون پاڻ کي ماريو هيو. عشق جو جيڪو به داستان تون کولي ڏس، ڪنهن به پاڻ کي عشق ۾ ماريو آهي؟ ماڻهو يارن جي مٿو ماڻهو قربان ٿي ويندو آ، پر پاڻ کي پاڻ ناهي ماريندو. هاڻي وڌيڪ تنهنجي مرضي آ. اهي ڳالهيون هن جي ذهن ۾ ويهي ويون. هن چيو، ير تون صحيح ٿو چئين مون کي. اٿي ته هلون بس گهر. هي هليا آيا گهر. ڪجهه ڏينهن گذريا. ان ڇوڪريء جو مڙس ويو ڪو شهر ڪو ويو اتي ان ايڪسيڊنٽ ٿي پيو اهو مري ويو. پنجن ڇهن مهينن ۾ ئي اهو مري ويو. مري ويو ويو ته هاڻي ان ڇوڪري کي هنن گهران ڪڍي ڇڏيو ته هيء ڇوڪري نڀاڳي آ، اسان جي ڇوڪري جو سر کنئي، هوڏو مڱڻو ٽٽس، هاڻي ڪو وٺڻ لاء تيار ڪونه هيو. پوء هن چيو پنهنجي مائٽن کي مون کي اها وٺي ڏيو، چي هوء نڀاڳي آ، پهريون مڱڻو ٽٽي ويس، پوء مڙس جو سر کنئي، پنجن ڇهن مهينن ۾ اها نه وٺون. چي اها مون کي وٺي ويو نه ته مان پاڻ کي هاڻي ماريانو ٿو. توهان وڃو ته سهي نه. جيڏي ويا جو اوڏهين. هنن مان وڃي گهريائون ته هنن کان به ڪير وٺي ڪونه پيو، چي ٺيڪ آ چي وٺو توهان. هن کي ڏي هنن شادي ڪري ڇڏي، هنن جو پيار جيڪو سو قائم ٿي ويو. انهيء ڪري مان به جيڪا سو پنهنجي عمر تنهنجي پيار ۾ گذاريندس. چي مثال طور منهنجي مٿان ڪو اهڙو ڏکيو ٽيم اچي وڃي، پوء تون ته مون کي ڇڏيندين نه نه، پيار ته گهٽ نه ڪندين؟ چي نه. آخر پوء هنن جي به شادي ٿي. جڏهن هن جي شادي جو ٿي ڪجهه ٽيم گذريو ان ڇوڪري جي منهن تي ڪا چمڙي اهڙي بيماري اچي وئي جو هن جو رنگ ڦٽڻ لڳو منهن جو. هاڻي پاڻ کي هن کي پنهنجو منهن نه پيو وڻي. جڏهن هن جو مڙس موٽي ايندو آفيس مان ڏسندو هيو ته منهنجي زال ڇاڪان جيڪو سو مون کان منهن هيڏي پاسيرو ڪري ٿي وري وڃي جيڪو سو ميڪ اپ ڪري ٿي اچي ۽ پريشان ٿي رهي. هاڻي ته مڙس ئي پريشان ٿي ويو ته ڳالهه ڇا آهي. جڏهن مان اچي در کڙڪايان ته در کولي وري هلي ٿي وڃي پوء ميڪ اپ ڪري نڪري ٿي اچي. هاڻي ڇوڪري کي پريشاني هئي ته منهنجو سڄو منهن ويو آهي ڦٽي ويو آهي سڄو. هي ڪا مون کان بيماري لڳي وئي آهي. هاڻي مڙس مون کان نفرت ڪندو اهو پيار نه ڪندو. ۽ ڏينهن جو به هن کان پري پري ٿي ويهي پئي. متان هن جي نظر نه پئجي وڃي ڌاڳن تي. پوء هن جي مڙس ڇا ڪيو جو هن جي جاچ ڪئي ته آء هن کي پريشاني آهي ڪهڙي؟ پوء جڏهن در کولي هوء هلي جو وئي، هن جي مڙس ڇا ڪيو جو اوڏي مهل ئي پويون لڳو ويو ۽ ڏٺائين ته هو پنهنجو ڪائي تي ڏٺائين ته هن جو سڄو منهن جو رنگ ڦٽل آهي، هاڻي ميڪ اپ پئي ٿي ڪري. هي چپ ڪري هليو آيو ۽ اچي هي ويهي رهيو ان سوداء ۾ ته لڳي ٿو ته انهي جي ڪري ئي پريشان آ. پوء هن جي مڙس چيو ته مون کي ٻن ڏينهن جي لاء ڪم آهي، مان وڃان ٿو اوڏهين، تون پنهنجو خيال رکجانء. پوء هن جو مڙس اوڏانهن هليو ويو. جڏهن ويو اتان واپس جو اچي پيو ته هن جو ايڪسيڊنٽ ٿي پيو. هڪڙو ننڍڙو ايڪسيڊنٽ ٿي پيو ۽ اسپتال ۾ ويو اتان فون ڪيائين پنهنجي زال ڏي ته اچ هيڏي. جڏهن اتي جو هيء وئي ته هن پنهنجي زال کي چيو ته منهنجي اکين جي روشني جيڪا آهي نه هلي وئي آهي. مان نٿو ڏسان هاڻي. آخر هن کي زال پنهنجي کڻي آئي گهر. هاڻي هتي هيء ميڪ اپ نه پئي ڪري هن کي خبر پئجي وئي ته انڌو آهي هاڻي. اتي ڪجهه ٽيم گذريو، سال ٻه سال ٿي ويا اتڙي. ان کان پوء ان جي مائي جيڪا اها گذاري وئي. مائي جو گذاري وئي ته پوء هن جي دل نه پئي لڳي اتي. پنهنجي مٽ مائٽن کي موڪلائي اتان لڏو جو کنيو وڃي پيو ته انهن مٽ مائٽن پڇا ڪيو ته تون انڌو ماڻهو ڪاڏي لڏو کڻي ويندين، ڪاڏي ويندين درپد هتي اسان تنهنجا مٽ مائٽ آهيون پيا تنهنجي ڪيون ٿا. چي مان انڌو ناهيان. چي انڌو ناهين تون؟ چي نه. چي اهو ته مان جيڪو سو ٿورو ناٽڪ ڪيو هيو پنهنجي زال جي پيار جي لاء ته منهنجي زال پريشان رهي پئي انهي ڪري مان ناٽڪ ڪيو انڌي ٿيڻ جو ۽ ڊاڪٽرن کي ٻه ٽي رپيا ڏنم ڊاڪٽرن به اها ئي ڳالهه ڪئي هئي. جڏهن مان انڌي ٿيڻ جو ناٽڪ ڪيو ته منهنجي زال سڄو ڏينهن مون سان کٽ تي ئي ويٺي هوندي هئي نه وري ڪو ميڪ اپ ڪندي نه ڇا ڇو جو هن کي پڪ ٿي وئي ته هاڻي هي انڌو آ. مون کي هوء پنهنجو پورو پورو پيار ڏيندي رهي. هاڻ اڄ هوء هلي وئي. مان هن جي پيار جي ڪري اهو ناٽڪ ڪيو انڌي ٿيڻ جو. هاڻي هلي وئي. هاڻ هيء دنيا به مون کي نٿي وڻي. هاڻ وڃي مان ٻئي ڪنهن شهر ۾ ويهي پنهنجي نئين زندگي اتي وڃي گذاريندس. توهان سڀني دوستن جي مهرباني. اگر ڳالهه پسند اچي ته لائيڪ ۽ شيئر ڪجو. وري ٻي ڪنهن وڊيو ۾ ملنداسين.